یاسر بھائی، تھینک یو۔ تساں کافی زیادہ اہتمام کری اوڑیا، نہ نہ کرنے ہوئے۔ سو بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے جی سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جتھے بھی ہوسو اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو۔ کشمیری ولاگر حاضر ہے ایک نیا اور خوبصورت جا ولاگ کنی تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگ دے میزبان محمد عرفان، سفیر ایمن، اسرار یعقوب۔ بہت ہی پیارے جے پاپا ہن، انہاں اساں کی اج آخیا کہ یعنی پابند کری اوڑیا کہ اج تساں ماڑے گھر دعوت کھانی ہی کھانی ہے۔ باقی انہاں نے متعلق باقی ڈیٹیل انشاءاللہ تساں کی اینڈ پر جلی باساں، جلے اساں انہاں نے گھرے نے نیڑے پہنچساں، لیکن اس نے تو پہلے او پاپا تے انگلینڈ آلے نا، اتھے آلے وی اک پاپا تھے۔ بالکل، یو کے دا پاپا نہیں۔ بالکل۔ لیکن انہاں اے نہیں آخیا سا کہ اچھی کھانا ضرور کھایا ہے۔ لیکن انہاں خالی کہیا سا می ملو۔ ملنا ضرور ہے۔ ملنا، ظاہر ہے، او آئے سن ڈڈیال۔ تے آخنے کہ آئی جو تساں، میں ویٹ کرنا تساں نا اج۔ بڑی مہربانی۔ حالانکہ میں انہاں نے گھر ہی لگیا، انہاں نے بائی سی میں اچھنے تو پہلے بندہ سویرے سویرے بانا یا اک رات پہلے بائی ہونا۔ تاں انہاں نوہرا نہیں نہ کیتا۔ ہاں، ہن دوپہر آلا سی 12 بجے بائی ہونا ہے، کوئی ہے ڈڈیال۔ گھر کھلن کوئی نہیں دینا نے ہن۔ تے پھر اساں کیتا جی، آخنے 12 بجے، 12 بجے اساں گھر ہے۔ اے نالے بیاہ تو پہلے جیڑا نہیں، او نکلے ہونے یا ملو سویرے دا یا ملو شامی۔ شامی۔ ہن کیا بتاؤں؟ ہن سویرے شامی کم ہونے نا۔ ہن دوپہرے اگر کوئی آرڈر کرے تو انہیں نکلنا پینا ہے۔ نہیں، سویرے شامی کم ہونے، دیہاڑی آخنے جو وقت جان چھوڑو۔ پھر تھوڑی چھو۔ جی ہاں۔ سو ہے کہ ہن وی شام پینی پئی ہے، مطلب ہے کہ دیگر ہوئی گیا، اساں وی آخنے کہ پہلے پہلے جائی انہاں نال ملاں تاکہ او گھر مڑی جان، انہاں جی تے پھر کم کاج وی کرنے۔ ہاں، سو اساں جلی تے ملنے آں ساریاں تو پہلے اساں اتھے آلے پاپے نال۔ کیا حال ہے سونے؟ الحمدللہ، تساں سناؤ، ٹھیک ہو؟ شکر اللہ، اپنی سناؤ، صحت کیسی ہے سونی؟ میں تو دیدار آیا سی، لیکن تساں دیدار ہی 1.5 گھنٹہ کھپا جی، نہیں، اساں آخیا ہن اک بندے دیدار نہیں کرچا، ادھی تاں کھلی تاں رجی دا ہے۔ نہیں، ہن 1.5، 2 گھنٹے ہوئی گئے پورے، ہن استاد ہن آپ جان چھڑانے آنے کو بھائی، جلا گھر آلی سائیڈ۔ نہیں، ہن استاد ضرورت نہیں پین لگی۔ چلو، صحیح ہے۔ کل پھر کٹھے ہوساں انشاءاللہ۔ کل آن۔ دین لگے ہو؟ کل جی، دعوت ہے، دعوت۔ ویسے یار عرفان صاحب، چلو، او تے غوری صاحب نال بھینا بھرا ہمیشہ کا ساڑے خرچے دی گل ہون لگی تے میں آنا نہ ہوئے میں تے۔ نہیں، نہیں، بابو گل بہنا بھی پتہ لگا ہے۔ بھینا بھرا بجھنا ہے۔ ہلا۔ بس دو بندے کچھ نہ آنا۔ ہاں۔ عرفان صاحب تو کدے زمانے عید ملن پارٹیاں دینے ہونے سو، کدھر گئے؟ ابے تو اے ہی نہیں تے پھر میں کسے دیاں؟ اوے بلاسے تو کوئی سی۔ میں سے بلایا تو آیا ہوئے، میں اٹھی آیا۔ نکی دی بلایا سا آیا سی۔ ایک تھوڑی نہ اچھا سارے کاسوں جو کٹی ہونے ہیں۔ اللہ باقی بلایا سے؟ یس۔ اس کی؟ یہ گئے سے سارے آئے سے۔ سارے کون؟ اے ماڑے جڑے سنگی دوست تھے۔ سنگی دوست تھوڑے دو نے، سارے تیسرا بڑا لگا، پورا گراں بلایا۔ اور بھی آئے سے نا، حالے تو کیا سوچنا ہے؟ راج نبیل نے بلایا سے؟ ہیں؟ راج نبیل اور نہیں، یوٹیوب گروپ ہے جو صرف تساں صدر صاحب سی۔ کوئی جی، کوئی گل ہے۔ کے وی جڑا گروپ ہے ساڑا، پھر یہ گل سو کی آخی ہے، میں سارے بلانا آنا، تساں سارے بلایا۔ اے، مطلب کے وی گروپ جڑا ساڑا، اسے بلایا سا وہاں پہ۔ عتیق اور فیضان تھے نا؟ جی۔ عتیق تے فیضان تھے نا؟ شامل ہے بعد وچ ہوئے۔ اے ہن بعد وچ اساں اتحاد ہویا نا حضرت۔ اے پہلے نہیں بھائی رہے، پہلے جڑا کے وی۔ مارنے نے بلانا انہاں کسے کی بھی نہیں ہے، خالی گولی ہے۔ چلو اساں تے نہ آئی سکنے کیاں کہ اساں کھائی پی آئے ہاں، ماڑی گل۔ بالکل۔ جی اساں ٹھیک ہے پر تے ساکو صاحب جلے سن گھر۔ تے اساں آخیا کہ اچھو چاہ پی جو، تے آنے چاہ تے نہ پینا چاہیے، لیکن چلو بے گپ شپ لانا۔ ہاں چلو پی جو ماڑے پلے۔ نہیں، آنے صرف عرفان مکی اس گلا پر تو گڈی لے جاندا، ساکو صاحب جلنا سے چاہ پلا۔ میں جی ٹھیک ہے، پھر میں نہیں بایا، میں خالی چاہ نہ پینا، میں کوئی اور بندوبست۔ ٹھیک ہے۔ پانی پلاساں واپے کوئی مسئلہ نہیں، نہ جڑی اگلی گل آہی بم پائے نے۔ کڑی آہی نے۔ میں بون لیس مرغا میں گھر انہاں رکھی ہے، فرائی کری ہے، میں کیا کوئی بنے۔ گل ہی کوئی نہیں پتہ ہے، جھوٹے بندے نے نشانے ہونے۔ میرینیٹ کریے۔ میرینیٹ۔ ہاں، کچھ کریے ایسے میں یاد نہیں۔ وہ میرینیشن نے جگہ کدا کی نا، وہ سسٹم پر رکھیا ہوتا ہوں، یہاں لوگ۔ چلو، جو بھی آیا، آیا۔ اچھا، اگلی بہو نا۔ ادھر رہے دعوت تے اتھوں جلنا پیسی نا۔ نال جلنا ہی پیسی پھر، مجبوری۔ بھرا بندہ آیا تے اس نے فروٹ ٹکرائی نہ سکنا۔ چلو۔ باقی میں بات ڈن۔ سر، تساں کی دسے پاپا ساڑے جڑے اساں ذکر کیتا سا جو انہاں نال ملنا آ۔ ظاہر ہے او تاولے۔ ایک عجیب اتفاق ہویا۔ کیا بات ہے؟ مغرب نے زانا اتھا ہوئی گیاں۔ چاچا اہن کمپنی کو نہیں تھا۔ وہ مس کیتا چاچے۔ یہ گل ہے۔ پھر اج جا انہاں چاہ صاحب کو بنا دی پاپا تے بنا۔ نال اے ہوئی گیا نا کہ چلو ثاقب بھائی بھی چلو بچی گیا نا، کیونکہ اساں نی آلریڈی کوئی ڈن سی۔ بالکل یہ ورنہ اساں جڑی سوچی گنا او ہوئی نہیں سکنا، ٹلی جا کر۔ یہ گل ہے، یہ گل ہے۔ چلو جی، خیر ہے۔ اے شکر ملا نہ لانے سے کہ ساڑی پہلے نہیں یہ ڈن سی۔ بالکل۔ ہاں، جانا ادھر سے حالی تک نہیں سی کہ شادی تو بعد تھوڑے بہادر ہوئے یا کوئی نہیں، لیکن کمزور ہوئی گئے۔ شادی تو بعد بندہ بھائی نہیں بہادر ڈرنے رہنا۔ منہ بابا، یہ کیا ہو جا؟ میں آپ کو ایکسپیرینس ہے نا۔ نہیں تکی کتنا ڈری جانا۔ ڈری جانا نا۔ او کسا سا نا۔ گھر دے لاونے آپ ہونا، تے پکانا، تے اگلے تیور تک ہونا، بندہ آنا رہنا۔ نہیں، انہاں ویسے ہی پکانا سا نا جی، انہاں نے نالے پکانے آپ ہوئے نا۔ اے کوئی بندہ گیا نا سا مہمان کے نہیں گیا نال، دوست، ٹھیک ہے، گیا تھا بیوی کو چاہی جتی ماری۔ اس آخیا بھلیے دوئی سائیڈ دوئے گنڈائی، اسوں کلی کیا گنڈائی؟ چلو، ٹائم وی کافی ہوئی گیا۔ اور اساں آخیا کہ پہلے تے گل چاچے فون کر کے، چاچا اساں آئی گئے سی کہ اساں اتھا بہنا آ۔ لیکن ہن اساں ہونے پے لیٹ، چاچا ہوئی گئے لیٹ۔ تے اساں بائے بغیر گیڑیاں تو ہوئی جاسی جرمانہ۔ سو اے کہ چاچے کی بانے، اس تو بعد پھر انشاءاللہ جلنے آں جتھے اساں نی دعوت ہے، او وی نیڑے ہی ہے گھر۔ اوئے، پاپے ہوراں نا تعارف بھی کروائی اوڑو نا۔ ہاں، یار، یاسر۔ ہاں۔ سو اگے اک دو دفعہ وی کیا کہ اساں اکثر ڈیمے پر جانے رہنے آں، ملاقات ہونی سی، انہاں اک دو دفعہ انویٹیشن وی دتا، لیکن اساں آخیا کہ نہیں۔ لیکن ہن اس دفعہ آخو کہ انہاں زبردستی یہ پوڑی کندا ہے، انہاں آخیا ہن ہر صورت انگلینڈ تو ریٹرن ہوئے ہو تقریباً 3، 4 دن پہلے، ہے نا؟ اج تو اساں اوپر جائی رہے ہاں۔ بالکل۔ اس کی نیکسٹ ڈے پر کرنے آں، تے پھر اج اساں ادھر ارادہ ہے کہ ہن جلدی آؤ۔ بالکل ایسا ہی ہے۔ سو ہے تو وہ تھوڑے کیمرے تو شائے ہیں، لیکن اے کوشش کرساں جیہڑے تھوڑے بہت معاملات ہوئی سکے، اس کی دساں۔ اتنی ویلکم ہو کرنے کہ یقین منو جس طرح ایک بندہ اپنا ہونا نا، بالکل۔ اس طرح۔ تے اللہ تعالیٰ نے خوش خرم رکھا۔ یعنی کہ اساں نی فرسٹ ملاقات ہوئی تے اس لے وی اساں کی فیل نہیں ہویا کہ نہ بھائی نال ساڑی فرسٹ ملاقات ہے، کہ جلے اساں ملے ہاں تے اس طرح ملے، ہنسی مذاق، کھلے ڈلے، بڑے شغل میلہ لانے ہیں، ہنسی مذاق، کھلا ڈلا ماحول ہے انہاں نا۔ تے بڑا ہی جیہڑا نا اپنا پن فیل ہونا ہے۔ پھر یہ بندے نال جلے بندہ ایک کھلے دلے نال ہوئی تے ملنا، ایک ہونا فین تساں کی ملسی۔ تے او کیا کرسی؟ بس ہیلو ہائی کرنی۔ ہیلو ہائی لیکن ایک چیز ہے نا، ٹھیک ہے۔ آنے دوئے عزت دیو، خود عزت گھنو۔ یہ گل ہے۔ ٹھیک ہے، تے یہ جیہڑے بندے ہونے نا خوش اخلاق، جتنے خوش اخلاق ہیں پہ اس تو پھر لوگ انہیں تا دیر یاد رکھنے ہیں۔ یہ گل ہے۔ بالکل ایسا ہی ہے۔ سو یہ تے بھائی ہوراں نا ہوئی گیا تعارف، کیا ظاہری گل سے جائی دیاں، سو پتہ ہونا چاہیے نا کہ کہڑے بندے نے گھر جائی رہے۔ فائنلی اساں پہنچی آئے ہیں جعفر آباد کالونی نے قریب ہی، ساڑے بہت ہی پیارے یاسر بھائی ہیں، میں سویں بھایا بھی سا۔ تو انہاں اج آخیا کہ کھانا سو ساڑے گھروں کھانا آیا۔ سو حافظ آئی گئے۔ السلام علیکم حضرت، ٹھیک ہو؟ خیریت ہے؟ اور سناؤ؟ صحت ٹھیک ہے؟ کیسی ہے؟ خیریت، الحمدللہ۔ جناب حاضری ہوئی۔ بس پوڑی کنا بھائی ہوراں۔ بھائی نے محبت ہے۔ انہاں آخیا اج جان دینا ہی نہ۔ بڑی گل، گئے ہو، گئے سو؟ جی ہاں۔ وہ یہ کیا، ٹھیک رہا؟ زبردست، بہترین۔ ہاں جی۔ تو موٹر سائیکل سیدھا اندر ہی کہ نہیں گیو؟ ہاں۔ جی۔ رسول ہاؤس۔ حضرت، تساں کی پتہ سی رسول ہاؤس کیاں ناں رکھیا گیا؟ اچھا، اچھا۔ ٹھیک، ٹھیک۔ چلو۔ رسول پلازہ، یہ بھی نا۔ یہ بھی ٹھیک ہوئی گیا۔ تو چلو جی، ہن آہستہ آہستہ جلنے آں اندر۔ ماشاءاللہ جی، بہت ہی پیارا خوبصورت جا چھوٹا جا سیٹ۔ میں پیارا خوبصورت چھوٹا جا سیٹ۔ چھوٹا سیٹ۔ جیہڑا فرنٹ اپر دسنا جی۔ نا برو، فائنلی یاسر بھائی آئی گئے۔ تو جلدی مڑی واپسی نے چکر لایا۔ جلدی مڑی لایا میں۔ لیٹ ہوئی گئی۔ لیٹ ہوئی گئی۔ ہے نا؟ 2، 3 مہینے بعد آئی۔ یہ اچھا بندہ۔ بس۔ ماشاءاللہ ارینجمنٹ چلی گئے ہیں، کیونکہ مہران بھائی بھی آئی رہے ہیں اس دعوت پر اپنے گروپ نال۔ بالکل، بالکل۔ سو یہ کہ اتھے ویسا مزے نا ماحول ہے باہر، جی۔ دیسی جا ماحول بننا، بندہ بہنا ہی رہنا۔ بالکل۔ بڑا زبردست ہے۔ تو گرمی نے شدت چلی گئی ہے جی۔ تو اسپیشل اساں آئے آں، اے ساڑے پاپا ہن، انہاں ملنے تے۔ تے ہن مہران بھائی نے گروپ اچ نا، تو او تساں کی دسنے آں۔ اور خیر ہے؟ ایک ہی گل ہے، بولو نا، ایک ہی گل ہے نا۔ ویڈیو، ویڈیو۔ مہران بھائی تے گیٹ جانا پئی جی، میں نال فٹوفٹ کوئی 10 اک منٹ کھلتیاں نے کیاں کہ انہاں کی اگے کوئی ظاہری گل معاملات ہیں، انہاں نے ایسے ہیں کہ انہاں کی جانا پینا سا، لیکن اساں تاں اتھے ہی ہاں کیونکہ بھائی ہوراں پابند کیتا، انہاں نہ جائی سکے۔ بالکل، اتھے بیٹھے ہیں۔ بالکل، سو ہے کہ باقی یاسر بھائی گئے ہن باہر، انہاں کی الوداع کرنے تے۔ تے عرفان صاحب کی لگیا گرمی، سخت گرمی ہے۔ کیا وجہ؟ یہ ماڑا خیال ہے باہر جیڑی ایک کوٹھی نی، اس نی وجہ تو ہوا بند ہے، چار دیواری پھری ہے۔ بالکل۔ اے کہ چلو ہن بہنے آں، تکنے آں کوئی گرمی تھوڑی، ہوا شوا کچھ نہ کچھ لگا ہے، تو اس تو بعد پھر انشاءاللہ ملتے ہیں۔ برو، ماشاءاللہ فائنلی کھانا آئی گیا۔ سو ہے کہ ہتھ شتھ اساں دھوئی کندے تے پاوے۔ ماشاءاللہ۔ پاپے نو تکلف زیادہ کری۔ تکلف زیادہ کیتا نے، بالکل۔ انہوں نے تو بالکل تھوڑا ہے۔ سو یاسر بھائی، تھینک یو۔ تساں کافی زیادہ اہتمام کری اوڑیا، نہ نہ کرنے ہوئے۔ سو ہے کہ ہن بسم اللہ کرو، اس تو بعد۔